በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ለክሙ ክቡራን አሐትየ ወአኀውየ እፎ ሃለውክሙ ሰላም ንዓኻትም ይኹን ክቡራት ኣሕዋትየን ኣሓትየን ከመይ ኢኹም? ከም እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ካብ ዝሓለፈ ዝቐፀለ ንብዓት እቲ ዲያቆን መበል 5 ክፋል ሒዘልኩም መፅአ እኒአኹ ጀሚረ ክሳብ ዝውድእ ምሳይ ክትፀንሑ ብትሕትና ይምሕፀን። ክትኣትዉ ተለኹም ናይ ደወል ምልክት ብምፅቃጥ ቤተሰብ ኩኑ። ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ፣ ሸር፣ ኮመንት ምግባር ኣይትረስዑ። ስለትገብርለይ ኩሉ ምብረታዕ ድማ ክብረት ይሃበለይ። ሃናፂ ዝኾነ ርእይቶታትኩምን ሓሳባትኩም ድማ ኣብ ኮመንት ጻሓፍለይ። እሺ እምበር ናፍቲ ትሕዝቶ ከብለኩም ካብ ዝሓለፈ ንምዝኽኻር ሓፍትና ሰምሃል ንዲያቆን ኣቤል ከም እተፍቅሮ ከም ዝነገረቶን ዲያቆን ድማ ኩልኳ ንሱ እውን ይፈትዋን የፍቅራን ተነበረ እቲ ሃንደበት ዝነገረቶ ግን ከም ዘሰንበዶን ንሳ ድማ ገዲፋቶ ናብ መደቀሲ ክላሳ ከም ዝኣተወን ንሱ እውን ስዒብዋ ከም ዝኣተወን ርኢና ነርና። ሕዚ ድማ 5 ክፋል እንሆ። ሰምሃል ኣብ ዓራታ ቁልቁል ኣፋ ወዲቓ ትነፍቕ ትበኪ እያ ነይራ። ዲያቆን ድማ ክትበኪ ምስ ረኣያ ከብዱ ተገላቢጡ ሕልንኡ ክትንክፎ ተሰምዖ። ሰምሃል ስለምንታይ ኢኻ ትበኺ? እረ ግደፊ ብእግዚአብሔር ኢለኪ ዝበኽያት እዚ ንኸየወግበር እዮ። ንብዓት ሕማቕ እዩ። እንታይ ዝበልዎ ሕማቕ ትምኒት እዩ ኢሉ ካብ ጅቡኡ ሰፍ ተውፅኡ ንብዓት ኣደረዘላ። ገጽ ክሞ ተሓፀብ ህድእ ኢልና ድማ ክንዘራረብ። ከም ቆልዓ ኣይትብከይ፣ ናይ ቆልዓ ስራሕ ድማ ኣይትስርሒ፣ ብኽያ ተቋርፂ በላ። ሽንቲ ቤት ከይዳ ድማ ገጻ ተሓፂባ ምስ ተመለሰት ንዕበል ብዚ ከፍ በሊ ኢሉ ኣብ ጎኑ ከፍ ኣበላ። ሰምሃለይ ኣምፂኽዮ ዘለኸ ርእስቲ ቀሊል ኣይኮነን፣ ኣዝዩ ከቢድ እዩ። ፍቕሪ ዋላ እኳ እቲ ዝበለፀ ነገር እንተኾነ ናትና ነገር ማለት ናይ ዲያቆናት ከመይ ምዃኑ ንዓኸ ዝጠፍአኪ ኣይመስለንን። ስለዚ ኣለዋ ብስምዒት ዘይኮነስ ኮፍ ኢልና ክንዘራረበሉን ክንመኻኸረሉን ዝግበአና ዓብዪ ጉዳይ እዩ ነይሩ። ስለ ዝኾነ እየ ከዓ ሓዲእና ክንዘራረበሉን መሪፀ በላ። ስለዚ ዝሓተትኩ ሓንቲ ከይሓባኺ ብግልፂ ንገርኒ፣ ንኽትነግርኒ ድማ ብትሕትና የላበወኪ በላ ዲያቆን። ሰምሃል ድማ ሕራይ ብዘስምዕ ርእሳ ድንን ኣቢላ ነቐነቐትሉ። ኦኬ ጽቡቕ ቅንዕ ኢልክሞ ንዓይ ጠምትኒ። ሕፍረት ንጊዜኡ ድርቢ የብል እዩ። ምኽንያቱ መናብርተይ ክትኾኒ ካብ ሓሰብኪ ክትሓፍርኒ የብልኽን በላ። ሰምሃል ድማ እታ መናብርተይ ክትኾንኒ ትብል ቃል ልባ መሊኣ ተስፋ ስለ ዘስነቐታ ፍሽኽ ኢላ ቀኒዓ ክትጭምቶ ጀመረት። ዲያቆን ድማ ቅድሚ ሕጂ ቦይፍሬንድ ነይርክዶ ማለተይ ኣፍቃሪ ነይርክዶ? እንተ ነይርኪ ከመይ ይመስል ነይሩ ርክብኩም? ኣሕፅር ኣቢልክ ንገርኒ በላ። ሰምሃል ድማ ዓርኩ እኳ ኣይነበረንን፣ ግን ዝፈትዎ ንወዲ ኣብ ኤርትራ ከለና ነይሩኒ ምስ በለት ማለት ኣይተረድአንን። ዓርከ ኣይነበረንን ዝፈትወኒ ነይሩኒ ከመይ ማለትክ እዩ? ክልተ ርእስቲ እኳ እዩ ሰምሃል። እስከ ብራህርህለይ በለ ዲያቆን ገጹ እስር ኣቢሉ። ምናልባት ኣብ ቤት ትምህርቲ ዝጀመረ ፍቕሪ ናብ ካልእ ኣንፈቱ ቀይሩ ድንግልና ኣፈሪሱ ከይከውን ስግኣት ስለ ዘሕደረሉ እዩ። ንሰምሃል ብዓይኒ ፍቕሪ ካብ ዝጥምታ ቀሊል ኣይገበረን። እንተኾነ ድቁንኡ ስለ ዝኸበዶ እግዚኣብሔር ይፈልጥ ኢሉ ኣብ ውሽጡ ከዓቑሮ እዩ ወሲኑ።
بزيكو ون دنجل مخانان زي مخانان بزيكا نسان أبات نفسان زفلتو سلازيلا من الوقت انتي أمسو أفايز صيق ناتي زبلا أملا كذن يو زبل امنة حريرو كعقاس يوسينو انتو خانا إذا زفتو النتفل حرق نمردو أزاقماتو إيا وشتو حرخ دما بلا أب كمزي هموت كاللو سمهال مالتي اتي ودي بطعم يزفتوني أنا ون يفتوني رأيه يحتى نون يرقص علي جن قول عسل زنبركو تمرتي ون جن عسل زنبركو كي عنك فنيلة أبي بلتو أتسم هل تيمت زخلو خلال تبلنا أجهد بيرك عير كينا بلنن زي تبلني بلا عمي غندا تفسا أم حجس إلو زرو كي ودأ خلو بوك أي تتراتر بلتو كمس اندابلت بلي حجي صنير كسمعني زعل لكي علني بدحريونا وسانين أتبلا سمهال لما زرو كسمع عندها تتربزت أوكي حرايق تصل بلتو سمهالي كاب إيرتنا موصية كنقرك إياه أو هيوتو يكرتا سمهالي كاب إيرترا زوصاني نجر كله خنقرك إياه إلو أو هيوتو زقات أمو بملو حدا بحدا زيرو نجرا سلازي إياه خاا كاب سبري حيقات أموا مريز أبيني زخوون زنبر كبلا عدمان عاخد كاب صنماتي وتوزي خننبر عدمان عاخي حجد كاوزي صموا زي أوزي خننبر نفس الزبال أي حوسن نيرة بلا حجي كي تحوكي كاو سمعيتو ون وزيخي موسان يزحيش مالت مس بلعي مبا ناي بيت كريستيان منوار فقارين دخي بلا مرسا كي سمع دما دحان حاسيك نجرني أما دك أسك فلي اللخو إلو دن بدديلو نام بدك أسخفل خدا سمهال دما حاقوسا خطقواز أطر أي كالتن كاب جزا كوز ون عدلاي هابتون تنسي آدم تميلات حقافتو دياقواني حلو فيوتكا نعاي أي قد سننيو أيكونن أنا كابا خازي حشكو حاتياتنيا أملاخون بحلو فيوتكا أي صابات أبنيو بعلخا خمس تمهرنا دما أملاخ أبي اللخامبر أبي نيرخا يبلنيو كمتي أبريزة فترة معرف ثلاثة فقدت شعنته أدام أبي اللخا إلو وزلو بدقامي زلخايو أمبر زنبر كايو أي قد سننيو ولاون حلو فيوتكا أكو كافتي زقبر كايو جيجا اتي زحلف كايو سناي أقل ناي بيت كريستياني بزح سلازي نسخا كمان دخمتي كيس أو زوكاس أنا نزحانتي أبسنيا انكاللخو نزحانت أبسخا كتمت أي قباننيو دياقون حوي نسخا بزي بأكايدا خان سنة سرعات كان كاواي تبلز قوالا أي تسأنني خا أنا قنا كما خا غيرو هوانا ودخمتي كشفنا اللي زخيل سب كركب أي كإلانية هوا خا تفاليا من واري كتأف انبر أي كلام معنية عالم كتب حط أنية سلازي أنا قود لخا خمل نسخا دما دخمتي كتتصور حراي بلني بلتو حوس محز أنتان وسيخا سمهال دياقون عميقو دحر تنفاس سمهالي رقص أنيا دخي بلا ناف قصا اندات أمتا سمهالوون عينو انات أمتت رأسا نغنغاتلو أعينتا سلملم النابلت دياقون دما سحب بيلو حقوف بلا نلومين نبرتنا حمشي كفال نوعات اتي دياقون زيات مسل أو شاشاي كفال بسلام يراخبنا سلال نبرنا كلو جيزيتات እግዚአብሔር አምላክና ሽም መስተኸበረይ ዝተመስገነ ይሁን
جميرة كساو زود مساي سلطنا حكم دما كبرتي هابلي وسبار لإግዚአብሔር ወወልድ ድንግል ወለመስቀለ ክብር አሜን።